سندھ سرکار ءَ کراچی، حیدرآباد، دادو ءَ بلدیاتی گچینکاریانی معطل دارگ ءِ جار جتگ ءُ نوکیں بندیانی بابت ءَ نوٹیفکیشن ہم واتر زرتگ۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ سندھ ءِ شنگکاری ءِ وزیر شرجیل میمن ءَ گوشتگ کہ اے فیصلہ کسی ءِ زہرشانی ءُ بیہار ءِ سبب ءَ کنگ نہ بوتگ۔ ایم کیو ایم ءَ حلقہ بندیانی سرا دلگرانی بوتگ۔ کابینہ ءِ دیوان ءَ اے فیصلہ کنگ بوتگ۔ کراچی ءُ حیدرآباد ءَ بلدیاتی گچینکاریانی معطل دارگ ءِ سرا الیکشن کمیشن ءَ لاعلمی درشان کتگ۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ بلدیاتی گچینکاریانی معطلی ءِ بابت ءَ مارا سرپدی نیست۔ سندھ سرکار ءَ نوٹیفکیشن ءِ واتر زورگ ءِ سرا الیکشن کمیشن سرپد نہ کتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ مہلوک ءِ مینڈیٹ ءَ ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءُ گچینکاری ءَ معطل دارگ سندھ سرکار ءِ اے گامگیج ءَ رد کنیں۔ مہلوک ءِ جمہوری ءُ سیاسی حق ءَ زبہر کنگ بوہگ ءَ اِنت۔ اے مہلوک ءَ رد کتگاں، نوں ایوک ءَ ڈیل کناں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ اسلام آباد ءِ بلدیاتی گچینکاری ءَ پد نوں سندھ ہائی کورٹ ءِ فیصلہ ہم ہاکاں ہوار کنگ بوہگ ءَ اِنت۔ کراچی ءُ حیدرآباد ءَ بلدیاتی گچینکاریانی آمیدگسی پرمان منگ بوہگ ءَ نہ اِنت۔ نوکیں برائلز پارٹی ءَ اولی پریس کانفرنس ءَ آمیدگس بیہار داتگ۔ اگاں آمیدگسانی آئینی پرمان ءِ ہچ ارزشت نیست، گڑا انارکی بیت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ کراچی ءَ بلدیاتی گچینکاری وہد ءِ سرا بہ بنت۔ کراچی ءَ بلدیاتی گچینکاریانی سرا پریشر قبول کنگ نہ بیت۔ ایم کیو ایم جتا بیت یا یکجا، نوں آ چہ پروش ءَ رکت نہ کنت۔ کراچی ءِ مردماں نوں ایشاں شری ءَ زاناں، ایشاں شہر تباہ کتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پنجاب ءَ ڈونگانی حاکمی ہلاس بوہگ ءَ اِنت۔ صوبہ ءَ مزنیں ڈونگ، فرح گوگی ءُ پنکی راج ءِ ہلاس بوہگ ءَ پنجاب ءِ مردماں مراد بات دیاں۔ نوں گچینکاری ءَ مقابلہ بیت۔ منی رائے ہمیشی کہ نواز شریف پاکستان ءَ بئیت ءُ پارٹی ءِ سروکی ءَ بہ کنت۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسرگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہ حق ءِ حاکمیت اِنت۔ سی پیک ءِ بنجل گوادر اِنت، بلے درستیں پروجیکٹ پنجاب ءِ اَنت۔ بلوچستان ءِ سی پیک ءِ پروجیکٹ نہ بوہگ ءِ برابر اِنت۔ سی پیک کالبند ءِ درچ ءَ 93 درسد چین ءَ رسیت ءُ 7 درسد ءَ بنجاہی سرکار رسیت۔ سی پیک کالبند ءَ بلوچستان ڈالچار کنگ بوتگ۔ کراچی ءَ ترندیں گوریچ ءِ سبب ءَ سارتی ءِ زور گیش۔ کراچی ءُ بلوچستان ءِ گوریچانی نیمگ ءَ سارتیں گواتانی کشگ ءِ سبب ءَ دوشی موسم سارت بوتگ۔ گوات ءِ رفتار 20 کلومیٹر ءَ یک کلاکے ریکارڈ بوتگ۔ کراچی ءَ درجہ حرارت 11 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ متحدہ عرب امارات ءَ پاکستان ءِ واستہ گیش 1 ارب ڈالر وام دیگ ءِ منظوری داتگ۔ متحدہ عرب امارات ءَ 2 ارب ڈالر وام دیگ معطل داشتگ ءُ دگہ 1 ارب کلدار ءِ منظوری داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں متحدہ عرب امارات ءِ صدر شیخ محمد بن زید النہیان ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ وت ماں وتی سیادیانی سرا گپ ءُ تران بوتگ۔ سپریم کورٹ ءَ بلوچستان سرکار کریشنگ پلانٹانی واستہ جاگہ دیگ ءِ کڈنی داتگ۔ سپریم کورٹ ءَ کوئٹہ اسٹون کریشنگ پلانٹ ءِ منتقلی کیس گوش داشتگ۔ آمیدگس ءَ بلوچستان سرکار یک ماہی ءِ تہا کریشنگ پلانٹانی واستہ جاگہ دیگ ءِ کڈنی داتگ۔ اگاں یک ماہی ءِ تہا جاگہ دیگ نہ بوت، گڑا چیف سیکرٹری پیش بہ بیت ءُ سبب ءَ بگوشیت۔ بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑا سوراب ءَ ہم سارتی ءِ زور گیش۔ برزی دمگ ءَ برف گواری ءُ ہور ءِ سبب ءَ سوراب ءَ سارتیں گواتانی کشگ ءَ ترندیں سارتی ءَ مہلوک لوگانی تہا زکرتگ۔ گیس نہ بوگ ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک گیش تکانسر کتگ۔ بلوچستان ءَ گندم ءِ تنگی ءِ سبب ءَ مستونگ ءَ ہارت ءِ نہاد آزمان ءَ سر۔ مستونگ ءَ ہارت ءِ نہاد راجدپتر ءِ برزتریں سطح ءَ سر بوتگ۔ آرت ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک دو وہدے نان ءِ محتاج اَنت۔ پوریاگر ءُ دیہاڑی ءِ سرا کار کنوکیں مردم گیش جنجالانی آماچ۔ خضدار ءَ ہم آرت ءُ گندم ءِ تنگی، خضدار ءُ آئی ءِ کش گور ءَ آرت ءِ گونی 13,000 کلدار ءَ گیش اِنت۔ سرکار ءِ نیمگ ءَ بستگیں نہاد ءَ آرت بہا کنگ بوہگ ءَ نہ اِنت۔ یوٹیلیٹی اسٹور ءَ آرت مہلوک ءَ رسگ ءَ نہ اِنت۔ حق دو تحریک ءِ بنجاہی ماہیگیر نمائندہ عزیز اسماعیل ءَ گوشتگ کہ صوبائی سرکار ءَ حق دو تحریک سیاسی بیرگری ءِ نشانگ جوڑ کتگ۔ پسنی ءِ تیاب ءَ درقانونی ٹرالنگ تیزی ءَ گوں کنگ بوہگ ءَ اِنت۔ سرکار دروگیں دعوی کنگ ءَ اِنت، ٹرالر گرودار بوتگ اَنت، بلے انگت ءَ ٹرالر مئے تیاب ءَ ماہیگ ءِ نسل کشی کنگ ءَ اَنت۔ خاران ءُ آئی ءِ کش ءُ گوراں موسم ءِ سارت بوہگ ءِ سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند اثرمند بوہگ ءِ ہمراہی ءَ چاہ، سموسہ، پکوڑا ءُ ایدگہ وردنی چیزانی کارمرز گیش بوتگ۔ بلوچستان ءِ بازیں دمگاں سارتیں گواتانی کشگ ءِ ہمراہی ءَ خاران ءَ ہم سارتی مان پتاتگ۔ پی ڈی ایم ءِ صوبائی وزیر میر ضیاء اللہ لانگو ءَ پی ڈی ایم کنٹرول روم ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ پی ڈی ایم ءِ واکدارانی نیمگ ءَ برپ گواری ءُ استیں جاورانی سرا بریفنگ دیگ بوتگ۔ پی ڈی ایم ءِ واکدار ءَ گوشتگ کہ برپ گواری ءِ نیام ءَ ٹریفک ءِ روگ ءُ آہگ ءَ ہچ وڑیں اڑاند ودی کنگ مہ بیت۔ ضیاء لانگو ءَ گوشتگ کہ برپ گواری ءِ سبب ءَ انگت ءَ ہچ وڑیں ناوشیں ویل پیش نیاتکگ۔